ضلع چاگی کے مختلف مکتبہ فکر کے لوگوں نے کلچر ڈے کے موقع پر گورنمنٹ ہائی اسکول کلی ملا رسول بخش سمالانی کے زیر اہتمام منعقدہ اسٹال کے موقع پر ایک تقریب کا انعقاد کیا۔ انہوں کا کہنا تھا کہ بلوچ کلچر ڈے ایک تاریخی دن ہے۔ ہر قوم کی اپنی ایک زبان اور ثقافت ہے اور زندہ قومیں اپنی تاریخ اور ثقافت کو زندہ رکھنے کے لیے ہر ممکن جدوجہد کر رہی ہوتی ہیں۔ بلوچ کلچر ڈے یعنی 2 مارچ کو بین الاقوامی سطح پر اجاگر کرنے میں وش نیوز ٹی وی چینل کا اہم کردار رہا ہے، جس کے بدولت دنیا کے جس بھی کسی کونے میں اگر کوئی بلوچ رہتا ہے تو وہ کلچر ڈے کو خوشی سے مناتا ہے، جو کہ زندہ قوموں کی نشانی ہے۔ دیگر اقوام بھی اپنے کلچر کو زندہ رکھے ہوئے ہیں۔ اس طرح بلوچ قوم کے ہر ذی شعور کو چاہیے کہ وہ اپنی زبان، ثقافت اور تشخص کی بحالی کے لیے اس دن کو جوش اور خروش سے منائیں۔ اور یہ 2 مارچ کلچر ڈے ہر وقت انشاءاللہ منائینگ بوتا اور بیت ہم اسکول تا، ہم اسکول انشاءاللہ تعالی شہ ہر چیزا الحمدللہ تعلیمی سطح بگرے یا اسپورٹس سطح بگرے یا دیگہ انچیں پروگرام بین، انشاءاللہ تعالی ہم اسکول شمچ اسکول تا دیما ہیں۔ اور موتی تمام شمچ ہیڈ ماسٹر صاحب اور ہر چی کمی سنگت ہیں گوما کمک اش کرتا اور انشاءاللہ یہ پروگرام کامیاب اش کرتا اور مزید انشاءاللہ کوشش ہمیں مچ سنگت ہیں، تمام دوستان، ٹیچر، اساتذہ کرام، من آوانی تہ دل سے مشکور ہوں کہ آوان یہ پروگرام کامیاب کو اور گوما کمک اش کو اور انشاءاللہ آنے والا وقت تمام پروگرام جاری و ساری دارن۔ اور انشاءاللہ یہ پروگرام ہم ہمیں منائینن۔ بلوچی کلچر ڈے چونکہ ہمیں بلوچانی ایک ثقافت، رسم، رواج، است و نند، ایشا اوشنت ہمیں بلوچانی۔ بلوچستان ء گون ہوار تمام دنیا ء تہ بلوچ کلچر ڈے منائینگاں، بلوچ مخلوق چہ دنیا ء ہر دمگ ء نشتگاں، وتی کلچر ء مروچی یاد کنگاں۔ تو یک قوم ء خاطر ضروری انت کہ وتی کلچر ء چہ واقفیت داری۔ ما گندگاں کہ نوکیں پوت کہ آئیگا انت، آ شہ وتی کلچر ء کرا کرا دور بیان انت۔ پچے کہ میڈیا ء انچیں دنیا ء تہ یک یلغارے آتا، ترقی یافتہ قومانی یلغارے آتا کہ مخلوق وتی زندہ ثقافت ء الگ ء اور دومی ان ثقافت ء زورگ ء۔ وقتے کہ یک قوم ثقافت شہ آئی دستا شو تو آئی تشخص ہمیٹی، آئی نام نیاد ختم بی، آئی نام ختم بی، لہذا وتی نام ء قوم ء برجا دارگ ء خاطر ضروری انت کہ آ باید وتی کلچر ء چہ واقفیت داری اور کلچر ء سرا روان دوام بی۔ مارچ کلچر ڈے ہمیں خاطر ء مروچی نے روچا ما باز گوں شان و شوکت ء منائینتا۔ مروچی نے روچ تمامین بلوچ قوم ء بلکن ہرچی کہ بلوچستان ء تہا انت یا شہ بلوچستان ء ڈن ء بہ دنیا ء کنڈ کنڈ ء انت، آ مچ مروچیں روچا گوں خوشی ء منائیننت۔ اے روچے خوشی منائینگ ء مقصد ایش انت کہ ہمے بلوچی دود و ربیدگ ہمے طریقہ نسل در نسل تاؤکیں تما وختے تنکی زندگی تے بایدیں ہمے رنگ دارگ بیت۔ چہ اما چونکہ شما وختا 2 مارچ ایر بوتا ہمے خاطر یعنی بلوچ کلچر ڈے یعنی اے نام ایشرا اڈ دیگ بوتا، اے خاطرا تاکہ اما ایش سرا محنت کنن اور اما شما بھرپور کوشش کنن تاکہ آؤکیں وقتا انشاءاللہ بلوچ کلچر ڈے یعنی 2 مارچ ء منائینتگن اما اور انشاءاللہ منائینن۔ کہ نام اجازہ دود و ربیدگ ہے۔ مرچی ہمے اسکول ء گورنمنٹ ہائی اسکول کلی رسول بخش سمالانی ء یک پروگرامے اڈ دیگ بوتا۔ اے حوالہ ما چیزے گپ جنن کہ بلوچی دود و ربیدگ اے مئے ثقافت انت کہ ما وتی ثقافت ء ہمیشہ ہاترا برقرار دارن کہ قوم ہمائے روشن کہ ہر یک زبان شوت بی، ہر یک شوت معاشی منڈی بی، ہر یک شوت یک زبان بیت۔ باقاعدہ اے 2 مارچ ء مطلب ہمیش انت کہ ما اے روچا منائینتگن تاکہ ہمے نوکیں پودا ہما نوجوان کہ آئی چا آگاہ نہ انت اے چیزا 2 مارچ ء والا چا آگاہ نہ انت، اے میسج اے کلام آوان دئیگی کہ تاکہ اے چیزا زانن کہ 2 مارچ بلوچ کلچر ڈے اما ہمیشہ خاطرا اشا منائیں۔ انہوں نے کلچر ڈے کے موقع پر بلوچی ثقافتی اسٹال لگانے، ثقافت کی اہمیت پر سیمینار کے انعقاد اور دیگر پروگرام منعقد کرنے پر گورنمنٹ ہائی اسکول کلی ملک رسول بخش سمالانی دالبندین کے انتظامیہ کے کردار کی ستائش کی۔ انہوں نے کہا کہ بلوچی زبان اور ادب اور ثقافت سے وابستگی کا سلسلہ جاری رہے گا۔ وش نیوز چاگی۔